अस्सलामुअलैकुम। ऑनलाइन कुरान टीचर चैनल पर आपको खुशामदीद कहता हूँ। आज की इस वीडियो में हम इंशाल्लाह नूरानी कायदे का लेसन नंबर 20 पढ़ेंगे। आपने मेरे साथ इस लेसन को रिवाइज करना है। उम्मीद है कि इस वीडियो के बाद आपको ये लेसन अच्छा से आ जाएगा। तो स्टार्ट करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मीम जबर मा, हमजा कड़ी जबर आ, मा आ, बा अलिफ दो जबर बल, मा आ बल, वक़फ मा आ बा, मीम जबर माम, تا ألف زبر تا، متى، عين ألف دو زبر عل، متاعل، وقف متاعا، ميم باسمو، طا ألف زبر طا، مطاد، عين دو زير عين، مطاع، وقف مطاع، ميم زبر مام، عين ألف زبر عام، مع، شين ألف دو زبر شل، معاشل، وقف معاشا، ميم زبر مام، فا ألف زبر فا، مفا، زا ألف دو زبر زل، مفازل، وقف مفازا، ميم زير مي، ها كڑي زبر ها، مها، دال ألف دو زبر دل، مهادل، وقف مهادا، نون زبر نام، با ألف زبر با، نبا، تا ألف دو زبر تن، نباتا، وقف نباتا، واو زير وي، فا ألف زبر فا، وفا، قاف ألف دو زبر قل، وفاقا، وقف وفاقا، ثا پیش ثم، باو پیش بو، ثبو، را ألف دو زبر رل، ثبورا، وقف ثبورا، را زبر رام، سين و پیش سو، رسو، لام دو زير لين، رسول، وقف رسول، شين بيشو، ها و پیش هو، شهو، دال دو پیش دن، شهود، وقف شهود، قاف پیش قو، عين و پیش عو، قعو، دال دو پیش دن، قعود، وقف قعود، واو پیش و، جيم و پیش جو، وجو، هادو پیش هن، وجوه، وقف وجوه، همزة زبر أم، ثا يا زر ثي، أثي، ميم دو زير من، أثيم، وقف أثيم، همزة زبر أم، لام يا زير ليم، أليم، ميم دو زير من، أليم، وقف أليم.
با زبر با، صاد یا زیر صی، بصی. را الف دو زبر رل، بصیرا. وقف بصیرا. اگر اس ویڈیو میں آپ کو کوئی چیز سمجھ نہیں آ جائے تو ڈسکرپشن میں دیے گئے نمبر پر آپ ہم سے رابطہ کر سکتے ہیں۔ اللہ حافظ۔